لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 5-ئاينىڭ 26-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. شىنجاڭ ساقچىلىرىنىڭ مەخپىيەتلىكى ئاشكارا بولۇپ كەتتى. بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا بىر سەتچىلىك ئاشكارا بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دەل ھازىر جۇڭگودا زىيارەتتە بولۇۋاتقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچېلېت 5-ئاينىڭ 25-كۈنى ئېكران ئارقىلىق جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان بۇ تۇيۇقسىز ئورۇنلاشتۇرۇش بەلكى شىنجاڭ ساقچىلىرىنىڭ مەخپىي ماتېرىيالىنىڭ سۈرئەتلىك پاش بولۇپ كېتىشىگە مۇناسىۋەتلىك بولسا كېرەك. مىچېل بارچېلېتنىڭ بۇ قېتىم جۇڭگونى زىيارەت قىلىشى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قاتارلىق مىللەتلەر جۇڭگو دائىرىلىرىنىڭ سىستېمىلىق زىيانكەشلىك قىلىشىغا ئۇچرىدىمۇ يوق، بۇنى تەكشۈرۈشنى مەقسەت قىلاتتى. خەلقئارادا نۇرغۇن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە پائالىيەتچىلەر جۇڭگو تەرەپ ھەر قانداق ۋاسىتىلەر ئارقىلىق مىچېل بارچېلېتنىڭ ھەقىقىي ئەھۋال، كەچۈرۈڭلار، ھەقىقىي ئەھۋال بىلەن ئۇچرىشىشىغا يول قويمايدۇ دەپ ئەنسىرەشتى. مىچېل بارچېلېت ھەپتىنىڭ بىرىنچى كۈنى گۇاڭجۇغا يېتىپ كېلىپ، ئايروپىلان ئىستانسىسىگە قارشى ئېلىشقا چىققان جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتىن كېيىن جۇڭگو تەرەپ مۇنداق دېدى: ۋىرۇسقا مۇناسىۋەتلىك مىچېل بارچېلېت زىيارىتىنى يېپىق شەكىلدە ئېلىپ بارىدۇ. مۇخبىرلارمۇ بىللە بولمايدۇ. بۇ قانداق زىيارەت، ۋەتەنداش؟ نۆۋەتتە مىچېل بارچېلېت جۇڭگو زىيارىتىدە ھۆكۈمەتنىڭ بەزى ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدۇ دېيىلگەن بولسىمۇ، شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغانلىقى ئېغىزغا ئېلىنمىغان ئىدى. كۆزەتكۈچىلەر مۇنداق دېيىشتى: ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى مىچېل بارچېلېتنىڭ رەئىسى، كەچۈرۈڭلار، ئۈچىنچى كۈنى مىچېل بارچېلېتنىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن، كەچۈرۈڭلار، كۆرۈشكەنلىكى ۋاقىتلىق ئورۇنلاشتۇرۇش بولۇشى مۇمكىن. بۇنداق ئۆزگىرىشنىڭ بارلىققا كەلتۈرگەن مۇمكىنلىك شىنجاڭ ساقچىلىرىغا مۇناسىۋەتلىك نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار توغرىسىدىكى مەخپىي ماتېرىياللار ۋە سۈرەتلەر، ھۆججەتلەرنىڭ پاش بولۇپ كېتىشىگە مۇناسىۋەتلىك بولسا كېرەك. مۇشۇ جۈملەگە دىققەت قىلىڭلار جۇمۇ، ۋەتەنداشلار. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 5-ئاينىڭ 24-كۈنى ئەنگلىيە BBC بىر تۈركۈم شىنجاڭ ساقچىلىرى تور بەتلىرىدىن پاش بولۇپ چىققان نەزەربەند تۈرمىلىرىگە مۇناسىۋەتلىك سۈرەتلىك ھۆججەتلەرنى ئېلان قىلدى. 24-كۈنى BBC. BBC بۇ ھۆججەتلەرنىڭ چىنلىقىنى بېكىتىش ئۈچۈن بىر نەچچە ئاي ۋاقىت سەرپ قىلدى. شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى دەپ ئاتالغان بۇ ھۆججەتلەر نەزەربەند لاگېرلىرىنىڭ ئىچكى ئەھۋالىنى پاش قىلغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە نەزەربەند قىلىنغان نۇرغۇن ئۇيغۇرلارنىڭ سۈرەتلىرى بار. كالتەك كۆتۈرۈپ تۇرغان ساقچىلار، قول-پۇتى كىشەنلەنگەن، كىشەن بىلەن چېتىلغان، بېشىغا قارا خالتا كىيگۈزۈلگەن نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار. بەزى سۈرەتلەردە ھەربىي فورما كىيگەن ساقچىلار قولىدىكى ئاپتوماتنى قارا خالتا كىيگۈزۈلگەن نەزەربەند قىلىنغۇچىغا تەڭلەپ تۇرغان كۆرۈنۈشلەر بار. تاشقىرى دۇنياغا پاش بولۇپ چىققان ھۆججەتلەر ئاشكارىلىدىكى، شىنجاڭنىڭ سابىق سېكرېتارى چېن چۈەنگو ئىچكى جەھەتتە نۇتۇق سۆزلىگەندە، قېچىشقا ئۇرۇنغان نەزەربەند قىلىنغۇچىلارنى ئاۋۋال ئېتىپ ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن دوكلات قىل دەپ بۇيرۇق چۈشۈرگەن كۆرۈنۈشلەر بار.